اللہ تعالیٰ کنے دعا گو ہیسے کہ اللہ تعالیٰ محبوب لنگاہ صاحب کوں نیک اور نرینہ اولاد عطا کرے۔ او تریجھی شادی کریندا پئے اپݨی اولاد واسطے۔ اولاد دے بغیر انسان کجھ کینی، اولاد انسان دا ٻہوں قیمتی اثاثہ ہوندے۔ ٹھیک ہے نا؟ اللہ اونکوں نیک اولاد ݙیوے۔ السلام علیکم دوستو، امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ محبوب لنگاہ کوں شادی دیاں ڈھیر ڈھیر مبارخاں تھی ڳیاں۔ تے کافی دوست ہن جیرھے سرو رات ݙینہہ ٻہہ ڳئن محبوب لنگاہ دے ٹاپنگ دے اتے۔ ہوندیاں ویڈیو تے ہوندیاں تصویراں، اے موچی اے، اے اوں اے، اے کمینہ اے، اے یہ ہے، اے وہ ہے۔ یار عقل کنے کم گھنو، موچی کیا انسان نہیں؟ میکوں ݙساواں۔ اللہ دے ہاں سارے انسان برابر ہن۔ اللہ کہیں کوں نہیں آکھیا کہ اے موچی ہے، اے پولی ہے، اے درکھاݨ ہے، اے کوئی ہے، اے کوئی ہے، سردار ہے، لغاری ہے۔ ݙساؤ، اللہ تعالیٰ قوماں ونڈ چھوڑین؟ قرآن مجید دے وچ ہے کہ بھئی کوئی موچی ہے، کوئی پولی ہے، کوئی لغاری ہے، کوئی بلوچ ہے، کوئی سردار ہے؟ نہیں۔ اللہ تعالیٰ بݨائے انسان۔ انسان دے وچ اوندے بعد جیرھا مسلمان ہن نا، سارے مسلمان اساں بھائی بھائی سے۔ ٹھیک ہے، او ہک جیرھے قوماں ہن، ہک کم دے ذریعے ونڈیاں ڳئن، جیرھا بندہ جیرھا کم کر سڳدا، اوہو لقب ݙتا ڳئے۔ لہذا اتنا تذلیل کہیں انسان دی نہ کرو جو انسان اتنے تک آ ونڄے کہ او انسان تہاݙی گریبان نہ پکڑے۔ ٹھیک ہے، اصلاح کرو، اصلاح برائے تنقید۔ اے نہ ہووے کہ تساں کہیں دی ذاتیات تک اتر ونڄو۔ محبوب لنگاہ بیسیکلی ہک شریف بندہ ہے، اوں اڄ تک کہیں کوں پنگا پوزا یا کوئی ویڈیو نہیں ݙتی۔ اگر اوں غلط کم کیتے تاں اوندے ویڈیو میں وی شادی دی بݨائی ہے، لیکن بݨائی ایویں میں طریقے دے اندر بݨائی ہے، ہک رائے دے اندر بݨائی ہے، بھئی اوں غلط کیتے، ٹھیک ہے، اوں کیتا وی غلط تھی ڳئے، تھی ویندا رہندے شادیاں دے اتے، جیویں میں تہاکوں آکھیے۔ لیکن اے ڳالھ نہیں ہوندی جو جیرھا بندہ اٹھدے پنگے پوزے ݙیندا پیا ہوندے، توں موچی وی، اساں تیرا یہ کر گھنسوں، تیرا وہ کر گھنسوں۔ او موچی ہے، اوندا یہ کر گھنسو، وہ کر گھنسو۔ جیرھا بندہ بلوچ ہووے، سردار ہووے، وݙا ہووے، اوندا مقصد ہے تساں کشے نہیں کر سڳدے۔ لہذا چنڳے پیسے ݙیو، چنڳا پیغام ݙیو۔ اگر ویوز یا تہاکوں فیمس تھیوݨ دا چکر ہے، کوئی ٻی حرکت کرو، اوکوں اتنا وی اوندی تذلیل نہ کرو۔ اوں تے کہیں ہک بندے کوں کانڈھا ݙتے، جیرھے 20 بندے نال چھیڑ کنے ونڄ ٻیٹھن۔ اوں 5000 بندے دا انتظام کیتا ہوسی، 20,000 دا یا 10,000 دا، جیرھے ہک کانڈھے دے نال 15 بندے ڳئن۔ میکوں ݙساواں، جیرھے بندے آہدے کھڑن ساکوں روٹی کائنی ملی، ساکوں کھاݨا کائنی ملیا، کیا اوہے بندے نیندر ݙے کنے آئن؟ کیا انہیں بندے شادی دا محبوب لنگاہ کوں گفٹ ݙتے؟ ہاں بھئی محبوب خان، ساکوں روٹی ملے بھاویں نہ ملے، اے تہاݙی شادی the gift ہے، یا جیویں کہ سارے سسٹم ہے، نیندر والا سسٹم ہوندے، اے بھی تہاݙی نیندر ہے۔ مقصد ہے اگر کہیں دوست احباب دی خوشی اچ شریک تھیوݨے، شامل تھیوݨے، اتھاں دوست کھاوݨ واسطے کائنی ویندے۔ اگر کھاݨا مل ڳئے وی ٹھیک، کائنی مل ڳیا وی ٹھیک۔ ٹھیک ہے نا؟ تساں سارے کنے سارے جیرھے بندے ہوکوں ڳالھیں مندے کڈھدے کھڑو، میکوں ݙساواں چوکھی نیندر لکھوا آیو، کتنا لکھوا آیو؟ میں ساریاں دوستاں کنے گزارش کرساں، میری ڳالھ کوں غلط نہ منیا کرو۔ میں کہیں دے اتے تنقید نہیں کریندا، میں کہیں دی عزت پامال نہیں کریندا۔ اور ماشاءاللہ میں جیڑھی پہلی ویڈیو اپلوڈ کیتی ہے، اوندے تے وی چنڳا دوستیں رسپانس ݙتے اور چنڳے چنڳے کمنٹ کیتے نے۔ ٹھیک ہے، غلطیاں کوتاہیاں ہر انسان کنے تھی ونڄن، سارے کنے وی تھی ونڄن، تہاݙے کنے وی تھی ونڄن۔ ہݨ اوندی شادی کوں صرف تساں ڈی جی خان نے ٹاپ ٹرینڈ چا بݨایا بھئی روٹی ہے تے یہ ہے وہ ہے۔ ڈی جی خان دی ہک محبوب لنگاہ دی تساں انسلٹ نیوے ٻیٹھے کریندے، اوکوں ڳالھیں مندے نیوے ٻیٹھے کریندے۔ ڈی جی خان کنے جتنا لوگ ہٹ کنے تہاݙیاں ویڈیوز ݙیہدے ٻیٹھن، تہاݙے ٹک ٹاک ݙیہدے ٻیٹھن، تہاݙیاں پوسٹاں ݙیہدے ٻیٹھن، او تہاݙے کنے کیا متاثر تھیندے پوسن؟ بھئی ڈی جی خان والے لوگ ہک کھاوݨ دے پچھوں ہوندن، تے ݙوجھا اگر کہیں دی شادی تھی ڳئی ہے، کھاݨا نہیں ملیا، تے او سر دے اتے چا چیندن جو بھلی یہ ہے وہ ہے سی، ساکوں کھاݨا نہیں ملیا۔ لہذا میں سارے دوستاں کنے معذرت کرنا، ایں ٹاپنگ کوں ختم کر ݙیو۔ محبوب لنگاہ ڄاݨے، اوندی شادی ڄاݨے۔ اساں اللہ تعالیٰ کنے دعا گو ہیسے کہ اللہ تعالیٰ محبوب لنگاہ صاحب کوں نیک اور نرینہ اولاد عطا کرے۔ او تریجھی شادی کریندا پئے اپݨی اولاد واسطے۔ اولاد دے بغیر انسان کجھ کائنی، اولاد انسان دا ٻہوں قیمتی اثاثہ ہوندے۔ ٹھیک ہے نا؟ اللہ اونکوں نیک اولاد ݙیوے ایں شادی کنے۔ اور اللہ اوکوں مزید خوشیاں ݙیوے، ترقیاں ݙیوے۔ اساں نہ اوندے رزق کنے سڑدے سے، نہ اوندی شہرت کنے سڑدے سے۔ ساݙے علاقے وسیب دا جوان ہے۔ اگر تساں وی کتھائیں ونڄ ٻاہندے ہوسو، ٻاہر آلے علاقے ایہو کجھ آہدے ہوسن، محبوب لنگاہ ڈی جی خان دا ہے، تساں وی ڈی جی خان دے وے، باقی محبتاں تھی ڳیاں۔